سيقدن ربي ولا خير الملا جنة الفردوس نقلت يا الله سيقدن ربي ولا خير الملا جنة الفردوس نقلت يا الله وانا حق أخاني نبات في الشتاء كتابة أصبة للعالمين قوائي سينا نبي محمد دبة صلى الله عليه وسلم باتي تكا كاريا غلي كاراسسو كوباوين جرا يونم ني براتو جرات انما ديب سدي خفولو خيدرو انكان باتي تك ربنا خاصه بويا سلاكس جي بويا سوميا ميجاو دي جي سببا دعوتي وسو ديبتو سو منا خلا برا غي جيتو اما ان ونين اسجروف باي لما سنبوتو في جيتو بايلمان امته درو دابد سينسان بايلما سنبوتو في يرو برو وانين دبيف يرو سلانني على غلي من اوفيت سومانو انيمو من خير رادين فدا كان غافسن تيشرت رت خطبزون يو دوغا خطاتو تاتي فدا كبودون قبال اللي جيتي اغا روحي جنن يرو فدا كبودو اكن ددمني aka fida ka su sobantane dirqisise matinis hayyama bote yero sila namni malatti galu an alatti bayde amma ani qariya ba fadetin darsi qaraj sude madu dubbin ajaiba gafne sin dufu tes gafa namni manasa galu qarati daddabe namti ci qarasisu بيرا نمدي قراو ددبه دبامي غافسن ان اما هولانين سيني غافسن مسكوتنين بعد ولي قال لي اما مسجد هولانين سيني مي غافسن مسكوتنين بعد لانو دمي قراي سطولا انا كلمه كرابي خوني خانا كسب بك ابو قبا خلماني نمني خطابه خانا قراسيسو دير نواخي سا دبامي امين ada marra ufe qarasisa je chunni malade ni malabe nemli kitaba khada qaraisu dir dawa khaysa dabame tebi baila mumon gafa san seletu narakisedu kitaba khana she ibrahim qaraisu je chudame karo karabe she kutina skez girtum qarasu je chudame baila masan nu sente san wuti je ame jolleni swalla qabde كتاب نخون غافا سما غالرا فرين تكنجرتو كتاب نخون ايغسني فرين كوما سدي سببا درسي خنات فدوفتدو سببا اسجرات توخيا بايلما حواس سينسن غوتو فيجت اني بايلما خيو غوتي ارغمين جرا الحمد لله ربنا وفقك حواسني دغي فتو بايلا مسا غوتي ارغمو قباجت نما دب صديق خلينا نغافد غزي هند عربو دني لكاونت انا مربو ده مدبنيا نما دب صديق فولو خيدرو ان كان عربو ده ني خطبما ني لكاوما صفاتا ننجرو توكو طاري توكو نياتو جان انا وكرابي توكو طاري ولي توكو نياو كتاب لكنا دنيا بوبانجو ولي قال لي ما جت ولي قال اكاس اذا كتاب نخن اسوه للعالمين جاء ونن رتت ايفتو سينا نبي خنيا محمد صلى الله عليه وسلم شي ابراهيم سغلين غونو لما هنغ خاين دغيزا الميكروفون خاين تورغا انت نبا سغلين ممورا اسوه للعالمين جيتون هدانو نبي خينيا هدانو عالمات جيتون خعالمني اتهدات جيتون ما قمت خطابات خعالمني اسلالات خعالمني استي هدات جيتون مكان كتابه جلقبه خنا ابان كتابه اكسين ستي
walla fakhaye qaba jirun nabi khayna muhammad sallallahu alaihi wasallam siran yero khana khayti barbaachisa akatahe rabbin subhanahu wa ta'ala nabi khayna muhammad irgudan ummata duniya gutu badase wama arsalnaka illa kaffatan linnasi bashiran wa nadhira siran nabi alayhi salatu wa salam khaysau yero tana khaysati barbaachisa akataate uniwan yero irat dabarsanin qabu sambodammo akamiti kitaba khana bahsi akagori akami akakopeise kitaba khana khaysa buqanna meqa akajirtu khanafi wan kana fakkatu askaysati buqanna tokofa waye nabi muhammad sallallahu alaihi wasallam babri lamani war rabbin nabi muhammad ifgode sallallahu alaihi wasallam wan nabiyuma isarati namaka jeltu muhammad alaihi wasallam qur'ani mu'jiza nabi muhammad akatahe khanafi wan kana fakkatu ratti yerosa gabab se lafakhae sanhi khud wanin yero isnira fitu fin kabu ture mazamnin tane me hot ahadu kidu afga anga soda po irra bayar akasi jennani amma bakiti durarra khanu baba dura ar rasul sallallahu alaihi wasallam al insan wan hiddu barbaachi saati be kitabni sira khun yero amma khaysa jiru khana khaysati wan hiddu barbaachi saati duga haqiqa nabiyin kenya muhammad sallallahu alaihi wasallam duga wan inni tay warri satti amane be hu qabatu nama isan be ne firrakatina du rakon nama isa be hu khaysati amalu khada birajirti male nama isan beyne finkin kame nami naman beyne naman farsu bizumon daudu nami sim beyne ra farun egatu musiban wani guddan nami isatti amanu kha isa himatu isa wallalu dadu khanaf nami isatti amanu kha isa himatu isa bekhu akqab waye nabi muhammad haga tokkor sallallahu alaihi wasallam bekhu akqab waytasan ولولا في كجبني خرا الداداتي ديمو اك نبي خنيرتي ام وماتك اثرون دنديني بهودن دهجچورا الرسول الانسان نبي محمد صلى الله عليه وسلم نما قبجا نما غدا نما الفات حاجچورا نما نمما لردوبتم ملو نبي كنيا محمد صلى الله عليه وسلم نما سني جتودا الرسول الانسان هو جو خرد بوقنان درا وانك لعلى خلق عظيم بوقنان لماني معاملاته صلى الله عليه وسلم نبي حواس والجين ماتي والجين اكمت جراتا بوقنان صدفادا حق نبي كنيا قبو صلى الله عليه وسلم تكوتي كون ترني غما وني سينادي الرسول الانسان وجاجن الباب الاول الرسول الانسان وجاجن تسمو اخلاق النبي صلى الله عليه وسلم سموا لا يدانيه سمو حال عمل النبي خينيا صلى الله عليه وسلم حال عمل اخلاق حال عمل النبي خينيا محمد صلى الله عليه وسلم ألفود أمتي سموان ألفود أمينسا لا يدانيه سموان ألفود أمينسي إسي فكاتون جرى جاكي حالي عملي أخلاقني نبي خيني محمد صلى الله عليه وسلم صدركا ألفود أمتو الرجرة واني توقو خيستي كتاتو هندن دين جيجا خندرا حالا غوتو قبل النبي صلى الله عليه وسلم ابو مانفل تولينا في حالا تولينا خيست صدر كان نبي محمد تيك اتاتو خندن دين جيجو
فكان بحق ربمت نبي كينيا صلى الله عليه وسلم نتهي إنسانا نما بكل ما تحمله هذه الكلمة نما جيتشون تنبر نم نهند نمامي بيت نم نقرين نما جيتشو ماهو يردبتون خا إنفا إمجوين يواون تاني نبين أمو نمو مرؤوغا خاتما قبو خاتوخا قبو نما أغمان جيتشي نما جو إرتو دبتامو ملو سني نبين كينيو صلى الله عليه وسلم فكان بحق إنسانا نمته نبين بكل ما تحمله هذه الكلمة جيتشي نما جو خون معنى إن أفكيسا قبو من معاني وذلال نبين كينيو حق أقول أتى صلى الله عليه وسلم محمد إنسان وقاجنو نما قوتو واني توكو خيسرا هنكاتو هنجر سن نبين كينيا محمد صلى الله عليه وسلم صلوان ننجرو ميزم بره يو ترفي بربادن صلواتني بوفتن يو ترفي بربادو باتن نديفتن كنو كنام يو دوئنا توفيتن بخيلة توفيتن نديفتن يو بخيلة تو أبو فيتن أمو صلواتني بوفتن ولي قال لي مين البخيل من ذكرت عنده ولم يصلي علي فالله سبحانه وتعالى ربين كينيا يستفي لنبوته ورسالاته نبين ربين كينيا نفلته نبي يما إرقال أف خير البشر إرجال نما فلته نبي قفامي صلى الله عليه وسلم أنبيوت مهدو ربي ويت إسان كان إرغتو هجي أنبيوت ما هجي نبي يما خنرت إسان رمدو ربي سبحانه وتعالى نما يروسا كيس جرورا نما إرجعالا فلاتنا ربي كان سبحانه وتعالى يستفي لنبوته ورسالاته خير البشر إرجعالا نما وأكملهم عقلا نما عقل إرغوتو دا غاف نبي نوح أمتا سن كيسا ربي نبي نوح فيلي إرغما تاسفتو دا غاف نبي إبراهيم عليه السلام نبي إبراهيم فيلي غاف موسى تيس موسى فيلي غاف داود تيس داود فيلي غاف سليمان سليمان فيلي لقى يا رحمة رسالة رد تاجراتو ور ربي فيلي قول ور حواس سن كيسا عقل إنساني إرغوتو دا وأقواهم نفسا ورلبون ساني إر جبدودا وأنورهم قلبا ورقلب ساني إر إفتودا وأقدرهم على تحمل المسؤولية ور إتقافتما ربين إسان الرخايخنا بأجودا تهججو سني قالي نما سنقافل ربين ور إتقافتما أمنتيدا خربين أما إسان الرخايخنا اتقافتا مخانان أبتشو دندهو فلة ربي سبحانه وتعالى ربي قبرو تنساني بيغادو ربي قفامي نمنينو نمو فيني بيغادو هقا هجتوتا خانا رمضو نمني نمو هجيساني ملو هقا تهيبوتو نمو هجيساني ملو نمو هجيسا راواتو دندهو نمو وان درقام إساكين نمي راواتشو دندهو نمو أمانا سنبعتو دندهو تي هجي خنان جيتشو لدو ربين هجي أنبيوتما ترسالاتنا ويتأم وجرخنا كنّي ورّا اتقافتما خنان أبتشو دنده أمّة خيسا فيلي جيتشو لأنهم صلوات الله وسلامه عليهم جميعا أنبيو النخل نقيا رحمن إسرت هاجرات قدوة لبني البشر أمّة فكينا أمّة هدنور جيتشو نما أمّن التهيلة توان تانيف نما أمّن فكّين يف إسالة لتوان تانيف مسفرتي يواو ألاقالي تنغوتو قبل أقلي تيس نما جبا فتئنا هايو نما اتقافتما اتخنّم بأجو دندهو تو قبل مالف نما هو قلو ديما نماتو إسالة التي إسان دوخا ديما فكّين نماته قبل تناف ربين كيني سبحانه وتعالى إسام فيلي ورسولنا صلى الله عليه وسلم
نبي كينيا عليه الصلاة والسلام كان المنارة التي يهتدى بها يهتدي بها السائرون ما الجنيني علامة منارة الطريق جني بيفيت يوديت علامان ملتو ترافيكان جرو خرر ما جيت فخراس التينكات الفم بيفيت لك ملتو والفكاتو تا ابوم بام في ايو خراس نير مخينا اوف ملتو سلالته ديمي على غلو خدندو ملتو قبامي غندي ايه ملتو قباجيتو منارة جنين نبي كينيا عليه الصلاة والسلام ملتو نمني خرار ربي أكديم إسلالتي جلديم نبي صلى الله عليه وسلم خرقوا فامي مقالاً هندي علامات أبدي مقالاً علامات أبدي وقال سنجو مثال فأما مقالاً تيو بك صديق قودمتي وهو بك أفوري قودمتي ما الجنيني قافة دراساني كفتانيا أردت كفتانيا صوصت وان جزر أما مالي جرجيران أما أردت ما جرجيران دي أمارات دوما جيجيرم درو كفتانيا سوست كفتانيا هولت أكلا كذي درر أوانتو وقافي سنجول لجنزا كرو كرابي مثال فما ما قالت أنا خيس هو قديم تو كفتانيا سوستي خنا خيس أباتي أرتي وقاس أنت علامة كبدي ما قالن تو علامة كفتانيا أرتي أنتو لتبيع كم تو فكين جو قدوة تو كم قالا خيس أول باسني جارا علامة كبدي برو إرجيرا مال بيتاتي أما مغالا كف اكنا خيسن جراجي چودبي وان سلال تيجي نبي كينيا محمد صلى الله عليه وسلم علاماتك ابو حاجي دري حربي نور داب دير اي مسكين ويا دراف اكن ما قبي ابني هان غوغو ابشروا ان شاء الله نبي عليه الصلاه والسلام كان مران منارا المنارة التي يهتدي بها السائرون علامة يوم اللتو نمني خرادم اتنكتع الفمو في ظلمات الجهل نمني دكنا واللالا خيسجرو إسلالتي خاكتع الوجيتول نبي كن يأكسي عليه الصلاة والسلام فكانت أخلاقه حال أمل نبي خينيا صلى الله عليه وسلم قمة سامية صدركا والفود أمت الرجرة حال نبي محمد صلى الله عليه وسلم صدركا والفود أمت تات حال نبي محمد صلى الله عليه وسلم صدركا سام قباجرة ومعاملاته هجين نبي عليه الصلاة والسلام نما وجه حجت ما الجنيني معامله نما وجه اكيد النبي صلى الله عليه وسلم نما وجه حجته نما وجه جراته نبعا صافيا مد قل لي تعال معامله نبي خنرى تشارجي غدنوت اكيد النبي اولى وجه جرات اكيد النبي فر وجه جرات اكيد النبي ماتي وجه جرات صلى الله عليه وسلم سنير رأي نتشارج يقول النجيت سنير رأي فاقب سيف النجيت ومعاملاته معاملا نبي خينيا عليه الصلاة والسلام أكني تنمو وجد له نبعا صافيا مدق الكل صافي تار بكنمني الرأوب بكنمني الرأوراب بكسن مد صافي الكل وان أمنتيجا وان دينجا مدسن الرا ورابا وهذا ما سنتناوله ونتفدو دفتين من خلال الفصول التالية فصلي أما رفوتي ستنا خيستي حال أمل النبي صلى الله عليه وسلم إسني في الناج أبا كتاب أخنات وكرجا وهذا ما سنتناوله ونتي إرا دبتشو تين ونتي تقودا تين من خلال الفصول فصليله بقناله اسديمتنا خيستي وان ارادو بچوتين فصلين درا وانك لعلى خلق عظيم كجو تلماني معاملاته صلى الله عليه وسلم نبينا كمتي نموجهك حجت سدفان حق نبي خينيا صلى الله عليه وسلم
بابني درا وانك لعلى خلق عظيم ويتلال حال نبي محمد صلى الله عليه وسلم تغادو بتوسا رحمه عيسى عدلي حق ادلغوسا ارجوما سا وشجاعته جينما نبي خين محمد صلى الله عليه وسلم هنندي اخلاقا ببريدا نبي خين يقبو عليه الصلاه والسلام بقنا درا يقالان وانك لعلى خلق عظيم بقنا جت ويتلال هنا ايات القرانات ربي النبي محمد صلى الله عليه وسلم اتي حال قدرت جرتاجين حال في امل ادب اخلاق قدرت جرتاجين ربي سبحانه وتعالى نبي خينيا يا مجتودا ان المتامل في سيره النبي صلى الله عليه وسلم نمني سيران بمحمد قبيلال نمني تينتل سيره سينا نبي محمد صلى الله عليه وسلم نمني تينتلال دغاسني قراتي تينتل يجدها اسيني ارغا نبعا سخيا مد ارجاتات مد بخيلامي دوينامي مد ارجاتات ومصدرا اماس برقا ثريا برقا مد ثريا دريس مصدري بكتي نبيك صلى الله عليه وسلم برقا بكوار برقاني حال عمل بريدان وجين بريدون جيتوني بريدان نمني ويتخنا قبيل علي مد نبيتون مد أرجان بخيلامي دوينامي مد أرجات والأرج ومصدرا ثريا مصدر جيتون بكوارا فلتا يواو إرا ورابة بكوارا نما بورقو ثريا جيتون تدريتي تاتي هي إسامي رابسا رابسي النبي محمد صلى الله عليه وسلم رابسي هي ييتي الامي لكل انواع العظمه الانسانيه وان قدنا علم نماتي وان قدنا علم نماتي سيران نبي محمد كيسا باينا الارجن يجدها نبعا سخيا مد ارجاء ومصدرا ثريا برقا دريسا مال لكل انواع العظمه وان قدنا جان وان قدنا علمنا ما جان وان علمنا ما قدس دنيا في اخره وان علمنا ما اتين قدت من لمانت خنا سيران بمحمد نمي قبيت انتلي خنا ارقايا وكيف لا يكون كذلك سلا مالف كننتان مالف نبينا كن عليه الصلاه والسلام اكجن خنا ما تهود أبا هاكما قد أتاو وقد استفاه الله ربين نبي خيني محمد نفلي على بني آدم إلمان ما هن درجتون نبين الرجال نما ربين أميت صلى الله عليه وسلم يا رقم ربي نملي صلوات سرت بوسوا انجروا ما جنر أمني خيوا صلوات سرب بوسان جرو وان جنو وان كم نقال ما جدر نبي نسنين كوماتي نبي عليه الصلاة والسلام ربين إسفلي إلمان نمر أنا سيد ولد آدم جي نبي صلى الله عليه وسلم أني قفتا إلمان آدم جي نبي صلى الله عليه وسلم لا دن اللي في الجنة أكما ربي كينيا وأما بنعمة ربك فحدثي برسيس ما في ملي لا دن في اللي الجنة أنا الرجال إلمان آدمي جي نبي صلى الله عليه وسلم ما لي في نبي صلى الله عليه وسلم سيران سا واني مد أرجات هاتف واني برقا دريستيف واني ألفنا جان هندي واني
seena nabi muhammad kaysatti argamte sallallahu alaihi wasallam rabbitu nabi muhammad file ilman adam hundaraya wa khatama bihi anbiya'ahu wa rusulahu anbiya rabbi nabi muhammadin golabe sallallahu alaihi wasallam irgan isan golabam qutisu anbiyota jani irgan gafa nabi nuh e galtesun alayhi musallatu wassalam nabi muhammadin golabam tejechu nabi boda sallallahu alayhi wasallam nabiyin hinjiru innahu la nabiyya ba'di hun aqida ummat islamat aqida ahlu sunnati wal jamaa nabiyin nabi khayya muhammad boda sallallahu alayhi wasallam nabiyin hinjiru jechu namni ani nabiy je himate eddu dabre tarikha khayz eddu dabre lakin duniya ni sakhi jibsifte garin ka sababa sani du esni jira kha ajje sani sni jira khammo jecha sani tirakkate sni jira tuladat namu himachature ammonu ti akka aqida islamati nabi boda sallallahu alaihi wasallam abban fed tambellalle matanse ani nabiy je makhina ramatafatelle yode maole karabo garabi ummani islama nabiyin nabi muhammad bodan jiru jechutti amana تنافد فكانت حياته جرون نبي محمد صلى الله عليه وسلم أنسع حياة إرى كل جرون عرفتها الإنسانية علمنا ما خبيخ منذ نشأتها إيغا دنيا تنرت نمني أرقم إيجا جرون نبي محمد صلى الله عليه وسلم إرى كل جروت لم نكن تاريخ كبابير تاريخ العظماء يعني حيوني سينا قبا موتوني سينا قبا علمنا ما خنو دي سينا قبا سينا لساتون بك بريد دونس كيسا جرتي بك فوقت دونس كيسا جرتي أكاس علمنا ما دون هاتو غري طولنا ساتو همين يسرب اللادا لم يسنو مرة قبات غري نمو طولن نساواتي قطعي همين نساء إره الدوتا سينان أمو رحمتنا ما نقوتو هنداون ما ختم أمو تاريخ نبي محمد صلى الله عليه وسلم إره قل كل تاريخ خدنيا بيت يجد إيقوم الدنيا جي ونجي أن جارمت قاف نبي آدم صلى الله عليه وسلم دكيتنا لقبو إره إلى قيامة أبتوتي نما تاريخ نساء إره قل كل نبي محمد صلى الله عليه وسلم عدويت بر سيرانو تنيون قراني بر سيرا بر نما مستشرقوتا كره بر ورر ديها خا بي بها خيسا تاي امانتي قراتشو داب سينا نبي قراتشو داب قرآن قراتشو داب اتي امانو في مبيخ اي بيسو داب مستشرقونا جانين امد ديدم صدوم قرآن قرآن عمري جنا عمري دا بي اسلاما خيسا فتن قرآن قراني حديث قراني سيرا جلا خاصني فتن دوم ني ختبن خان امانين نبي محمد را ختبن صلى الله عليه وسلم كتاب ني اسان كتبن سون اسلام ني ديبي ترجمه غدت ير بريدا كتابات وان الرب سدبني كتب في الراد وني قراني في مال دران قاوتي بربادو في قران بكتمين شريعتنا اي بيسنا بكتمين شريعتنا تقاوا بربان نجني حديثا خن خيسا دبني قران خيسا دبني سيره قران جرو نبي محمد قران صلى الله عليه وسلم جلا خاصني في تدلوت الرا الى دو قراتي اكخيا خنامي دراسه ما جنيني قرانا دير قراتي دراسات بريسن نموت هدود حيوت فرنسات في خاميركا جدو حيوت هدو نبي راها سو قفو سنتين كتاب سيره حياه محمد جني صلوات الله انكم كتاب زايد اسلامات تيغودي حياه محمد جي كتبت انوني كمان ترجماسا جيرو محمد جي كتبت الو ترى الى نبي دوت صلى الله عليه وسلم كتاب سن دي بسدي اسلامي ترجما غودت ير بريدا كتاب كتب ميت اما سني قال جيرو النبي محمد صلى الله عليه وسلم حياه النساء سينسا ير قل كل سينا عرفتها الإنسانية علمنا ما بيخيتي منذ نشأتها إيجا علمنا ما دنيا تنرتي أرقم يجيتو فاستحق صلى الله عليه وسلم نبي حق قدته وصف الله تبارك وتعالى والرب قرآن خيستي إسام
fakkeeysesan wa innaka la alaa khuluqin caziim jecha rabbi fakkii rabbiin subhaanahu wa ta'aalaa qur'aana keeysatti isaan fakkeeysan ati haala guddarra jirta haala amala ulfaatarra jirta ha rabbiin je'eessan dhugaa godhate nabiin keenya sallallahu alayhi wasallam akkamitti ma'aragiin hammana ga'u rabbi biraa faaruun hangana geessu nabiif kennamte jechuu yoo barbaad seenaa yoo waa'u taariikha nabi muhammad sallallahu alayhi wasallam akka gaariitti hubachuu dhabu haqa godhate waan rabbiin isaan je'eessan nabi alayhi salaatu wasalaam wa kaana kamaalu akhlaaqihi haalli nabi muhammad guutuu tahuun daliilan calaa nubuwwatihi ragaa nabiyyummaa sarratti ragaa taate haallisaa eybii takka dhabuun ragaa nabiyyummaa isaa taate jechuudha kuni waa namaami boo kuni malaa'ikuma rabbiitiin jedhani nama tokko oggaa irraa ajaa'ibti boku waa namaami hin jettuuni hogguma laalte haala amala nabi muhammad laalte sallallahu alayhi wasallam haala amalli isaa sun bareeduminni ragaa tahe nabiyyummaa sarratti yaa lidhaalika آمن الكثير بنبوته أجر حالا أمل نبي محمد كان رد أبتد نمون نهدون نبي يما ست أمنا بعد أن شاهدوا هذه الأخلاق إيغا حالا نبي محمد كان أرجني بأعينهم إجساني تنجدوا حالا أمل نبي محمد صلى الله عليه وسلم إجساني تي ويت أرجن إت أمنا قراتا تراني لمس كتاب ندري لهم فكيسا تريبه waa'ee nabii keenyaa fakkeessaa ture sallallahu alayhi wa sallam nama akkam akka ta'e kitaabni durillee mallattoo kennaa ture mallattoo sanirra dhaabbatanii akka nama nabi qoratu odoon amanneehu namoonni tokko tokko ka duru waa beeku qorannoo san nabi irratti deemsisaa turan sallallahu alayhi wa sallam namni yahudaa tokko waa hunda haala nabi muhammad qabu sallallahu alayhi wa sallam haala hunda irraa argeetiin tokkommoo arguu dhabee qoradhe jedhuudha nabi alayhi salaatu wasalaam waarraa liqeeyfate baayilamaan baayilama godhamee baayilamni beekama irratti nabii waarraa liqeeyfate sallallahu alayhi wasalaam osoo baayilamni sun hin ga'in guyyaa sadii moo afur dura dhufe namtichi kun dubbi barbaad manni karaa keeysa jaan dubbi barbaad beeta nama dubbii kadhatu manni isaa karaa keeysa jaan gaafa baadiyyaati magaalaatti silaa manni hundi karaa irraa mana karaa keessa ijaara dubbii barbaadu kun maa mana kiyyatu itti ijaatu namni karaa deemu beeyladaan mana kiyyamaatu itti ijaatu dubbii kadhata nama dubbii kadhatu jira dubbii kadhaa dhufe odoo baayilamni gahin dhufe nabii keenya bira dhaabbatee sallallahu alayhi wa sallam abboo muhammad jee bar isin warri banii abdul muxxalib kun horii namaa galchuun beeytan ni rinciccan horii namaa duubatti harkiftan horii kiyyanaa galchi jee bar lole amma namtichi kun maal jee nabii sallallahu alayhi wa sallam aboo guyyaan hin geenye bar jeen nabi sallallahu alayhi wa sallam aboo guyyumti baayilama keenyatu baayilamni keenya geenye jeen hoggaan jecha ulfaataa kana jee umar lafaatti fiigetu dhiisi jeen nabi sallallahu alayhi wa sallam inna li saahibil haqqi maqaalaa abbaan leeccalloodha waan fedhe dubbataa dhiisi jeen nabi sallallahu alayhi wa sallam deemi horii isaa hafaliifi irratti dabaliifi hanga dur irraa fuune san irra illee ida'iifi hafaliif jee deemee hafaleefi umar harkumsaatiin safareefi kanammoo nabiitu sii ajaje hangan an si mufachiise saniif ama garte hangan an si mufachiise saniif nabiin sii dabale jeen sallallahu alayhi wa sallam maal barate namtichi kun amma nabi muhammad obsa qabaa je'amee oduu dhaga'e san irratti mokkore dhufeetu akkas tahuu argeetu ni islaama weedu irra hedduun haala nabii keenya muhammad sallallahu alayhi wa sallam laalanii islaamawan ijaan arganii yowaawu qara'anii ow qara'u canhaa yowaawu haala saasan qara'anii bacda wafaatihi eega nabiin du'ee sallallahu alayhi wa sallam warri ijaan arge haala amala saa argee itti amane warri ijaan nabiin argin alayhi salaatu wasalaam seenaa san qara'anii seenumti bareedduun sun gama amantiidhaa isaan finne jechuu fi haala amalli keenya hujiin keenya waan nama harkisurraayi hujiin teenya waan nama fageessurraayi hujiin teenya yoo tolte akka ummata islaamatti namoota biroo harkifnan odoo afaan ittiin dubbanne hujii bareedduu qofaan
amantii nama tokkoo jirjiruu dandeenya. Yoo haalli keenya bade immoo nama alaa fiduu dhiisi kaas keessa jiruu ni baafnatu. Beektaa? Kunuu ni baatu. Kanummaa mana seenee jiru kunuu haala amala hamaan kanaa'u ni baasatu. Nabi alayhi salaatu wassalaam warri isa ijaan hin argin haseenaa isaa qara'e Nabi Muhammaditti amanan. Alayhi salaatu wassalaam siiraa isaa bareedaa ilaalanii. وهي أخلاق عملية ظهرت في أروع صورها أخلاق النبي يقاجن صلى الله عليه وسلم ونمني بروتوكول في جتة ففكيس نمو بر وانو تطول جابك وببريك أحد عاوي أفان طلفتي جتة بريف جتة نمر الدبتو دي ملي ختبي حيلك آلات وانجان كيساس الرئيسي كرو وكرامي دير لي دنيا رتي عزوهن نمني ساخت بوك جروبيتا هيوني جتة hayyoonni jechoota hasummii deyma keessatti awwaaluu beeku. Masii galee summii deyma keessa awwaaluu beeku. Ati mi'uma garta malee summiin sittiin agaramu. Haasawa kan akkasii tumanii tolchanii kennanii fi bar warra dhadhaabbatee haasawa sana. Ati akkasuma namni lokee haasawa seete. Miskiina. Akkasii barbaadamaa keenya. Haasawni xabbasamee marqamee. Bakka waltajjii dhufa marqamee jechuudha. Uf goggoluu jechuudha. Kan wakaraami protokolli huccuutis wal qicceeffamee eegamana qabame. Kanabi akkasii mi sallallahu alayhi wa sallam. Waan namni uf goggoduumi. Haala amala namni leenjifamu. Hojjettoota ni leenjifamu. Haala amala irra leenjifta. Warra maamila dambanyaa qeebaluu bakka hujii dhaabbatee nama asanaaggadu moo maal jennee warra hoteela dalagu. Hundasaa warra nama simatu ni leenjifta haala amala irratti kun kaleenjiiti jedhaniin. Kuni leenjiidha. Kanabii akkasii sallallahu alayhi wa sallam. Waan namni leenjiin irra leenjifamee haala amala hujiidhaan lafatti argame. Fafakkeessuu osoo hin ta'in qabatamaan lafatti argame. Fi arwa iswarihaa irra ajaa'iba suuraa isii keessatti yaa. Fi kulli baabiin min abwaabil akhlaaq bakka naamusni namaa itti barbaachisu hundatti. Haala hujiidhaan qabatamaan lafatti mul'ate. Fi kulli baabiin min abwaabil akhlaaqi al-ma'ruufa. Bakkatti naamusni namaa beekamu hundatti naamusni adabni akhlaaqni nabii keenya Muhammad sallallahu alayhi wa sallam qabatamaan lafatti argame. Wa haadha maa sawfa nudrikuhu kanaan abbaa kitaabaa jira. Kuni waan nuti itti dhaqqabuudhaa teenyu inda tanaawulinaa wayta irraa haasoynu liba'diin garii min jawaani bicazamatihi ulfina nabii keenyaa sallallahu alayhi wa sallam min khilaali lmabaaxithi taaliya qorannaa ammatti aantu akhlaaquhu sidquhu raxmatuhu cadluhu karamuhu شجاعته اسكيستي اكغاريتي بريچيني اراها سوينا هوغسن اگر تاج مبحثني اتنمتي علامتسون المبحث الاول خضراء حال عمل النبي صلى الله عليه وسلم ان شاء الله كنا غوتن حال عمل النبي ويتبرنوا حال في عمل خينيا isarratti walqixxeeffannatu. Kana wakaraame isarratti walqixxeessin. Waan sa'aa irra walqixxeeffatan, barnaamija irra walqixxeeffatan hin jiru. Haalaa fi amala isaanirratti sallallahu alayhi wa sallam haalaa amala keenya asirratti walqixxeessinatu. Li'annahu wa fi rasuulillaahi uswatun hasana. Nuti hidhannoon teenya nabii keenya Muhammad sallallahu alayhi wa sallam duniyaa fi aakhiratti illee jechuudha. Haala nu duraa hanqate, haala nu duraa hir'ate. Haala nu duraa golomate hunda asirra sirreeffanna. Sirreessaa deemna inshaAllah. Sirreessaa deemna asirratti. Kamaalu akhlaaqihi guutummina haalaa fi amala nabii keenyaa sallallahu alayhi wa sallam. Laqad kaana rasuulullaahi sallallahu alayhi wa sallam nabiin keenya ni tahe uswatan hasana hidhannoo bareedduu ta'e. Namni nama laallatu qabaa beeku baabaa kee duniyaa kanarra. Kana wakaraa beeku. Bizinasa
يوفو لأني هايوتا بزنزاتو جيرا خد دنيا قبطو كور دابي آنا أونا قرائي سيدي قرأو كرامي نمني أكا فاكينيتي إسان لالاتو ورسا إنسوتا دنيا قبطو كور دابي جيرا خنمني فاكيف إسان لالاتو ورى إسبورتي جيرا خد دنيا قبطو كور دابي خنمني فاكيف إسان لالاتو فنانا يواو أرتستوتا دنيا أنا أونا قرائي سيجرا خنمني إسال الله نتيون دي أما نما ربي رحمة قليف ملي نما توكو توكو قلبي خيسا قام نورا سنير رادو فرو كلامي مال جتن يون وروي سيني ملي هايوتنا تكا هايوتا مال جنيني بزنزا ورا قرتي اكونومي يواو ورا اسبورتي يواو ورا سياسة يواو ورا لكا يوان فيتي ورا خنهون دا خيسا نما توكو توكو نوتيس اما قلبي خيسا قام نو قام نادو ما جيت خسيف نورتي تي انجرو نيجرا فكينيا قبا نمني فكينيا لالا تابر نمني فكينيا لالا نيو انجرو بي كدبا يوغا نما غرواري دغي نخي جاي نغري تاتي مالي نوتيمو فكينيا خينيا غودان اي نبي خينيا محمد صلى الله عليه وسلم فكينيا نمني تي اما لالا نخون دنيا را يوتي كو كنا وا واي نجدا واي هوجيله يوبخ موغاچي انتو نمتي خون اخلاق نسا توك چوما كيسا نغي عمله سغل تمني زيرو لد اگر وغرابي مال الرا خرج نبكراتي كمي دد دوبا غرين واصديق ابا يو افر قبا يو شان قبا يو خدن قبا ببس سدي تمني زيرو لد نمني حال غوتو قبو ببرا ببتي غوتو قبو نبي خي محمد صلى الله عليه وسلم خانت إفنت هيد أنو بروت الفنّة سموه خيرت نمت هيد أنو خبروت الفنّة جروت يعني خيرت بكرة هدو تدوكو كرد بكرة هدو تدوكو كرد نما ما تين كم نت وان ما تين اتياسو خيرنو جارتي جارتي وخن كم نت وان ما تي هاسو انت لا جارسون كم نت وتا جارس جل بلود نبدت واحد وبرتين اتياسو يسوي تشو قداي نوجاتو إيه مسكينة والله سنمتين تو يو سياسة بلتي بيت ما جار سجلن تيجي زينو فيو أكملتي أنا جار تي جار سكب تعلمان قد جزاجر تو تعلمان إير برو لين جزاجر تو أفان كم إنت يا سودن ده أكره وكرامي أكملتي نمني حواسا كمني حواس مرة حاسودن ده نمني حواسا بيني حواس مرة حاسودن ده نمني ماتين كمني ماتين راه حاسودن ده أما سيقلي حاسودن ده إسابة لاده أخلاق نيغوتون نتتهدتو قمنو خنبي خيني محمد صلى الله عليه وسلم يونين فكي سفجي هقوم وجيغياني اگر تاتي بودر درقين بلليك ايو تاتي ننقومت تدو نمني الرجل خبرون جر خساد رجل سابودن جر وان كان هو بچون دن دودو وياتوكو غافن اندكي اكنا جاني جادو كنو كرامي غوتو تيوان كان راسون دن دودو يو وان كان وجيت امر بودر سين غافن أتيت أستاذة توتاد أستاذة يجبان أكاس كيسي جروتين أمراد أما سيغالي نبي كي صلى الله عليه وسلم أسوى حسنة ومثالا فكي يحتزى به اتهدتم في كل شيء وهن دخيست نما سياساتك وسياسة في اتهدت مقا قمنات فرشونا يوفد فرشو يوفد الزنا يوفد الربا سنها اللساد تكتي زني بريتشا تكتي زني يچ جلا ديم تا گمن اه وسلا كن گدو باتي يا ابو ليزو زلا يچا تو بديم نبي كين يكسي صلى الله عليه وسلم حيون دنيا تي دنيا را لكو يتو هون هند ساكتي ارودا الملماتي هنقنا قبا وان بريدو اني خيسا تولچه غلطو مي يچا تو ما تغلو بتي كوماتا تو ما جرون اكسو بديم تي نمني حالا سا حالا عملا سا إبّا إبّا تفارسن نبي محمد ملين جلو صلى الله عليه وسلم تنا أمنا توان أدوين إرّا وليقال لقدّم إلا الله نما نبي تي أمني قفا أسنتين صلى الله عليه وسلم وان نمني أمنين حاسوي كتاب نسلا وان أموهن قسيت ملي فسلين تكتا أفدن دي سجرة ورّي إها مال نبي محمد إنجان كجودو هايوني إها هايوتا إها هو قجر حيوتا سموسا هستي ننجيك أمين قمتسا جبنا ننجيك أمين حيوتا هندامي حيوتا سمون فياكم ورياكم أكفل اتبول حيوتا روحنسا جبنا ننجيكم نمديبونكم قلبنسا فياكم حيوني سنهندي ألفنا في قدنا نبي محمد صلى الله عليه وسلم رقابهن
كتاب نخون قمت أمورتي نقبا ويا ربي نتمر سيسي أرقو دين دين أمو دروبو إياك إجابانتي قررئيسنا سينو قررئيسنا بود فكانت أخلاقه حال لنبي خينيا صلى الله عليه وسلم مثالا فكينيته للفرد نما دنفاتي في والجماعة قريفيسيا وأنما توتاك فامي توكيكي نما اللي مفكير راركات توتي اللي مفكير راركات أكا دنفاتي اللي أكا قريت اللي فكي علم نما اتهدأت ودليلا أكيدا رقاك أبتماتك على نبوته نبي ما إسرتي صلى الله عليه وسلم حال أمل نبي يخون صلى الله عليه وسلم وما أنت تخون نبي يجيشونا نما قرسيسته وقال لسا وهن دخيستي هنكين الرأد أبا أبدا علم نما أكنتهن دندو نمت تخون أغمان نبي يدا وانما جيشيسو إلا أرغتا فقد استطاع نبي كان يندن دهي صلى الله عليه وسلم بالمنهج الرباني خرا ربي الذي اوحي اليه خربي غمست وحي قد سان قبته ايبني امه امه جاره من لا شيء زيرو راخاسه يجد امه لا شيء قومتك انتين جاره حداره جاره نبي صلى الله عليه وسلم بي جاره بر اكبيتس بي جاره بر اك امتتس امه جاره بر حدارا وان ما يجريني سلطان وان جار سنجاري بالنبي صلى الله عليه وسلم عربا فجاء غوسان ديغماته عربا غوسا غوسات تيغلي ابا غداتي في ابا بوكوت الفته غند غند تيقرامي عربا سياسن ساني زيرو تا لمن هم نقب مسكينا نيات غوسمتي هم نقب دو غوساتا نيات عربا اقتصادي زيرو قد سنتلو في النبي صلى الله عليه وسلم هند جاري أمة أمد الدم يسدي خيستي دنيا أنا أونك أراسيس وريني جاري وان حدارة جان وان سلطانية جان وان بيكم سجان وان اقتصادي نقد جان دنيا أراسيس أمد الدم يسدي خيستي أكسي بر نبي يما في الليل تأمنوا باتو نمني نمن قومان نما الفات على جتت امرت اكاز ايون ان نبي يلي جي وانا منو امو محمد نما تباتي بيت جان اكاز يبر قودو كبدا بر استيمال نما قوت استرا قل كلو كبا بشان بوليس ربي جار استرا قل كلو يا اخي اي مسكينه والله برنوني خيجل لي نقول كل ليس النبي علي برنو تو بي دي تو برت ان ودي بي واي سات نملي وبرتس اكوما نملي براتي يا دتي يا دتي مال دو كنغول بكرا دوغني ركو قبا جارس دو كوكيجي كونيل كنجرا ني اخر ما مقاساي منفرو ادو ميركانا نران قبو ورا مارو ورا ماروجا ميركانن قبو جوليتا كاركيجي اسريتن بوليس مريتا ديرن فنان جحلا بوليس مريت كان الرابشان اللغينا جهين دوما تقالي أصن وكتين تقجرتو جحلا ممال جنيني تابشان الرابك جهين تابشان اتقبني سن تقجرتو وكتين جحلا مو جحلا جنيزة جحلا بوليس مريت كان الرابشان اللغينا جهيني برجول ليلا كراو كرابي بك بشان الرابو انسان تبديدو حيوني اكنت امن النبي صلى الله عليه وسلم امت جاري نبي من لا شيء امت همان انجرتوكو زيرو راخاسي أمت جاري نبي صلى الله عليه وسلم مال قبته وانو في فلسفه وصونتين وان فيل مال جنيني فيلسوفين توكو دنيا راتي خايه هردوفي وصونتين نبي صلى الله عليه وسلم المنهج الرباني خرا ربي إساخن قرآن ربي وحي ستقو لسنيني دنده نبي أمت جارو وأن يقيم حدارة سلطاني حدارة جاري نبي صلى الله عليه وسلم استحال على الزمان خا دنيا دنبسيسه اي يجود بمثلها حدارة اكسي سلطاني اكسي دنيا الرديبته في دود دنبدتو حدارة صبني خيسنجر سلطاني سامي خيسنجر سلطاني غوبون خيسنجر سلطاني نمتوفتون خيسنجر سلطاني افتولون خيسنجر دنيا تم تجاري هنجار الدنيا ريبر الى رت اللي هنجار ريبر حداره ظلمي دا لا لي حداره ام جبت سلطانه الدنيا ام خيزجر
حدارا الظلمي تولميلو تولجبسو لا لي مسكين أوكرانيا لا لا لي أوكرانيا ولا سندات مسكين لا دنيا وولين فيتو ونمني أربافون تولجين أربع جيسون تولجين نمج جيسون تولجين حدارا تون أما إيسا ترى سلطانين تون أما تدنيا جارتتون إيسا ترى إيسا ترى بريد دونمي ظلمي كيسا جرا ميلا جرا نما تفتو جرا نما قبو جرا أمانا لبو جرا سلاتة أمانتي في الراديسي حدارة سلطاني أكث نبي محمد جاري دنيا تكلينون جاري هذه الحدارة سلطاني نبي محمد جاري صلى الله عليه وسلم تا إسلام أمة وجه والقبطة دي وجه والقبطة حدارة أمتا نبي جاري صلى الله عليه وسلم بنيت دعائمها حال أتوبان إسيدا على الأخلاق حالا في أمل الرتجارة واني إسين جالتين كان واني إسين حدارة برو إتين جالت توني حدارة حالا في أمل تأخلاقات نمني إن كجبو إناتو زنانقلو نممميلو ورين مانفولو حدارة تنجاري النبي صلى الله عليه وسلم مي دنيا تنا باتري قب سيفر قرأ قرأي دبسي حدارة أكنار أرغون دنديسو أبدا أخلاق النبي دنيا وان بروتين قدت إكونومين قدت برنوتان قدت دچي فيت جئرتي أوليانا جاني لفتن الرا خوتا جئر بكا بوتا فلت راجتو إينا غلفتو تكما نوافدو كرا وكرا اتنفني ما شاء الله لففقو إيهيسان الدنيا قندتو قطات عالم قصر المسافات بي ولبيات عالم والقنم تيسا لافت أصبح العالم قرية صغيرة قندت إكاتو قد دي بحنقو مسجد خانا خيسد دي بعالم لقوتون هم ملد دي بي ما شاء الله حدارة تنبريد دولد تننتو فنو أكنما إسلامات دي أمو حدارة تن أخلاق نخيسا جيرو دو حدارة زيرو لا أخلاق نتوكن جيرو ماتو ما ننجيرو أولو ما ننجيرو دي ونجان فرينتك حداراتنا خيسا جيرو حالا عمل ونجان أخلاق بريدا ونجان كلها درا يرو دنيا سيستم نخيني خا دنيا بلچوف جار رخون هم ندبه قياتو کو ديگمو فتا عجت فرنجين صدا چاجرتو عرب نها عروت وان سنقر اودا فوريا جاندو جرمو صدا تا ونخيني خون اما شنتما في دي دبا اسدي مخيسة حال لخيني خون دنيا بلچون دندهو حدارا ديگم تودا جاني صدا راقب ور خاي عرب نمو هاروتي عليفة سي آباجا سي كارو جرى دوبا اي مسكين عرب والله وفي اللي مسكين من انو اللي مسكين موسى والله رب جزاء ساري آغبر والله وفي دواني للي أجيسا والله اما انتي ولنو هده اما انتي اكتي ادتان نقام دين تقو ولقامنا كنو قلامي ركون ساني نودقام دي فشل ساني نودقام دي هاروتي ABC وني كارو جرى سانتا حدارا جرمو صداتو جرى وني تجيتو فچو اوف ديمتيا كو برمينو قد جاني درو وان برو بكبوسو هو قرچو جرى عرب نمو تانا آبا چازي كارو جرى عرواتي دو اي مسكين عرب والله رب رحمت ساني حقو فشلني نولي فشل سلطاني تاريخني زمن جير انجير جير نمك ابتير رد يمود نبي مليس تنما راب سوتاك سن نبي محمد جاري صلى الله عليه وسلم بيتك مال جنيني قطاتك إردت الوفتي قطاني مكان سيتي أمريكا خيسا دعوة بكسن ديني إمامتك سوريا إمام لسوريا تك مسجد إساني سنيت محاضرة كناغوني إمام لسوريا خلي نوجهها سوي إن تلتك كاتو تفرنجيتك الوفتي إسلام ويتيجيدو وغا اسلام ويت اسلام مرى حاسويف جواهد دو حاسوي نو برس دوفتي دغيفتي لالتي اگرتي بودا مال جتجيدو اسين وان هاروا هدو قبدن جتجيدو خينيسون جالالو مئيسا جالالو مئيسا جالالو مئيسا مالي غيو تكوان هاروا دغين جتجيدو اسين امو وان هاروا هدو قبدن جتجيدو اگر وگرا رابسا رابسا قر حچونسا چورو قلا رابسي دا ولال رابساتو درتاتي رابسون بيخو يو وين قبطو فين بيو ودو وين قبابه خير
وان قبوسا رابسو بيخه خزنان رابسا خنا غوتو غوتو دا خنا بي محمد صلى الله عليه وسلم نوبا ويو وان حرب شريعه صالحه لكل زمان ومكان يروهم داف زمن لي هند خايسين دانغيت دنيا انت نو غدتي مي يوسمي تنا اول لي خد دكي تنا لي فدو دكي بروتي قال يو جتل ابدا شريعه الاسلام بكسن ني دلي بكنا مي دقي هند ايتي دلي اكذب بك بابا اكن حال النبي كان صلى الله عليه وسلم لذلك قال انما بعثت لاتمم مكارم الاخلاق اكن جاء النبي صلى الله عليه وسلم اول نما ربنا ارجف حالا ببريدا حالا عمل بريدا انبياء ندر جاري دبرزن اكن غولبوف ربنا ارجف انبياء واحد جاري دبرنا يا رحمه الله تاجرات هدارا جارني تر هدارا ديني وجه والقبض توحيد وجه والقبض تأخلاق وجه والقبض تنامسا في أدب وجه والقبض سلطاني أكسي أنبياء ربي جارا دبر نبي صلى الله عليه وسلم أني ويتن أفو وان إسان جارا إيغلان سنين قول بيجي نبي صلى الله عليه وسلم إذن إنما بعثت لال شوف وانين أن يرقم يفو تنم جيبر تنجابر إنما بعثت أداة حسر جنين بر وانين ارقم يبتبروني ينقبوا حالة ببريدة قوتوا دف أمروا دف قولبوا دف ان ارقم يجا نبي كينيا محمد صلى الله عليه وسلم أم النساء حالة خنرت توق أباد حالة نبي كينيا ارقم يكون صلى الله عليه وسلم ويكفي النبي صلى الله عليه وسلم شرفا نقياف نبي كينيا ألفناف أن الله سبحانه وتعالى عز وجل رب قد شهد له إسار قابهون بعظمة الأخلاق حال خي حال قدان أجئ رب إسار قابهون إساف قايا نم نبرو اللي رقابه بعد رقان تكتي رب بيسو نقياف يقول الله تبارك وتعالى وإنك لعلى خلق عظيم رب نبي محمد إنجي صلى الله عليه وسلم أتي حال قد الرجل تجئ تكتي انتون نبي محمد ابن قيسي صلى الله عليه وسلم شهادة إيه قل أي شيء أكبر شهادة قل الله رجاء إني ترجاء جبان علمنا ما بر وري ربي الرجاء سانيك إيه بل علمنا ما خيسا شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط ربي الرجاء سابرتي رجاء ملائكتي في رجاء حيوت إسلام علماء إلا كاويد قرأوا كلامي محمد كإرجاء ربي تي الرجاء بهدي ملايك كل اللي رقابه حيون علمي اخ امتك يلين رقابه انجي اي قجرق الرقابه نمني برو جير بهذا كوجي ما سيغلي بعد ما نمني يوم نمني مال لك او بنمني بكم سال لك او ووري بكم سقم رقابه نمني بكم سقم مرمون ملكا غبا اكوانا كسجو ربي سبحانه وتعالى بو زين اللي رقابه واتر بو زين كوريجي مكاتو غافس يصير رقابه واترس بر ربي رقابه يجرا ملائكة الرقابات وأولو العلم وربكم سك أبو الليل الرقابة أكا قبرمان الله ملين جر نمني دبين سافو نمت كنو كلامي ورر قامني قامني إمي إسألال جس رقابة كنو كلامي ورخنا ربي قد خناتو نبي محمد صلى الله عليه وسلم إنك لعلى خلق عظيم جي عزيمتو عزيم جيني بير عزيمتو عزيم كلام وكلام حال نبي مو قنو إساف قايا وهذه الشهادة الكبرى من الله رقان قدان ربي خيني راتي يخون في حق نبيه صلى الله عليه وسلم ويا نبي خيني لاجتسي دليل رقان على أن أخلاقه حال نبي خيني حال عمل لسا كانت عظيمة حال عمل قدانا منذ خلقه الله ايغا ربين نبي محمد اوميا وجي اومامي حالهم بيخ اخلاق ونجان جدومتو اخلاقني خربنا ما خنو جرخ اومادا مكتسب جاني خابان جراقي حال اوفي تولچوس نجراتو كروا كلام خمت الربريدا خنو وجينا ما اومي سني غاري وني تولچوف چين كمانتون مدينا ما دوكوس ديجيزيون هوغا
namni waa ufillee tolchuu danda'u hogga jalaa waa qabaate yoo raacete qabaate bukoon bukooyi kanuma kiraami yoo raacenni jala jiraate bukoon namaa bukooyitiin jee qooshaa hogga jiisanii bukeeysan buqqeen itti bukeeysan sun waa jalaa qabaatuu qabdi yoo buqqee goggoyduu naaxe bukaawu guyyaa dheeraa sirraa fida guyyaa sadii afur wanni buqqee durirraa bukoo durirraa buusanii jalaa hafe san maal jedhiin jii mee waan nyaatan sodaatini miskiinama. Qooshaa quduraa ajaa'ibaa duuba khibraa hawaasni muuxannoo hawaasni jiruun qabu waan goggogaa tokkotti bukoo yoo bukeeyste ni tura guyyaa sadii lama sirraa tura ta'u. Irshoon maal jettee maqaan qorshoo jette raacete janiini raacete janiini akkas hayyaadee kunimmoo irshootti beeka maal jette boo sodaate deebi'ee sodaate jiwuu sodaate jire. Wanni sun jala jiru dafee bukaawatu. Yoo haala amala rabbiin bareedaa si wajji si uume qabaate guyyaa keessaa yoo irratti si leenjisan illee dafee fudhatta duuba. Yoo duraan zeeroo taate immoo Allaa iskiina nama dhibaa ogasan. Nabiin keenya sallallahu alayhi wa sallam dhalootuma sarraa'u haala bareedaa rabbi isa uume duuba. Walidhaalika ishtahara beeyna qawmihi tanaafuu ummata isaa keessatti beekame bisaadiqil amiin jedhamee beekama. Gaafuma dhalatirraa ilaa guddatutti Qureeshiin eeybii takka Nabi Muhammad irraa himattu sallallahu alayhi wa sallam. Haala amala isaa ta'e jiru jireenya isaa rakkoo takka waan arrabsanii ni dhabantu. Rabbi tolche isaa bareechee uume. Assaadiqul amiin jedhanii dhugaa dubbataa amanamaa jechuudha. Dhugaa dubbataa amanamaa jedhanii dhalootumarraa akkas jedhanii yaaman. ولم يجري احد منهم هنولال نم توكو هنجينوم لقريش الرا على وصفه بالكذب كجبا نبي نجتو او الخيانه يواو نما جنينسان نبي اي بيسو نم توكو لني ددبدو كجبا جتون ندندين نبي صلى الله عليه وسلم قريش اتي نما جنت جتون ندندين مالف بل افتروا نئومه وسائل أخرى وانبرو أمة لسد الناس عنه نما أكنا بيتن أمان ندور كودف توفتابرو أمة ملي وان حالا أمال النبي خيسة جروان إسان أرب سان نت أبد قريش انتو سبحان الله شوف تكا حالا كنا نغل نتي عمري تنان ترتك كان كي نما عمري ميقا جولي نتن تتكو دائما ديسي يبلي سنمني أمد دي دما درزانا ننقبو وان إسان أرب سان درزانا ميقا قو فولا خيسابو دنديس وول بيدالاب وول بيدال الرفقو دو جالب دجيدو وكرو غرافي يو فيت وليت اسباب ناجادو وكرو غرافي گلمي سم بي خدو گلمي ولي بي خدو گلمي تك قريش انت نبي تي بنتو عبد صلى الله عليه وسلم وان اي بي جان وان الرب جان توكلي عبد وان برو امته مال جنين كل جنوني مراتا دا والسحر فلفل غد جني وان ارمنون بينه waan biroo fi dallaal ni maraate fi fayyaan qabu gurbaa keenya tokko Muhammad tokko mataa fayyaan qabne. Walam yakun wasfullahi ta'aalaa li nabiyyihi fakkiin rabbiin nabii keenya fakkeesse bi azamati al-akhlaaq haalli isaa guddaadha jedhee fakkeesse wasfan li haalihi faqat nabi fakkeessuu qofaa miti bal ishaaratan minhu ni akheekhe rabbiin keenya subhaanahu wa ta'aalaa إلى أن الأخلاق الحسنة حال عمل بريدا لا تجامع الجنون أو السحر مرات في حال بريدا مرات في حال بريدا في سحر بكتكت ولتن قبمت يجو أخي خي نمو نقيا حال لسا بريدا تكون مرات يجون دو بي لبانك ولتن ديمو دو نما حال عمل لسا إبا إبا تجاري تكون سحر نما سحر يقول يجون نما سحر ناندس يجون ammau nama jabaadha ganda keessatti maal jettan namni sihiri naannessa ja'an nama jabaadha ummata keessatti nama jabaame waanuma kashilabbee wayii takkaatu sihiri naannessa duuba waan takkaa taacoroo biraa hunda birii wanni isiin afaan kaatullee miskiina wallaahi bakkiti itti dhaqanuu ni sodaatta ati baajaji dhaabdee bakka san dheeqxee waan sannaa laali jechuu ni sodaatta riibaa keessa jira yoo fedhetu izan akkamitti nama darajaa kana jiru faaruu tana qabuun. Sihirii godha ogga jedhan walitti hin deemu jechuudha. Rabbiin keenya kana akeekaa jiraa jedhu. Mimmaa iftaruuhu ala nabiyyi sallallahu alayhi wa sallam waan isaan nabi irratti uuman san
نبي إرى قل قل جيتشودا رب أخيخي وأنه كل ما كان الإنسان أحسن خلقا إلمنا ما تقول لكم حال لسا بريداتوني كان أبعد ما يكون من الجنون مرات الرافقورة أكمن من حال الدلخنا أولاقا فارولا قوتتخون أكمت مراتولا فكيسوتا أكمن مراتا إسان جيتشودا جيتشوخون أكنا أغر سيسا جعنين أغر تي توقي جخنا تسيدة والايتين غا يرو إراتي والمر ينفول درا غا سيديسا إن شاء الله ولقد انبحر الكثيرون نما هدوت نما أجائب نما أعداؤه إلان لنبي خينيا قبل أصحابه صحابوت ساملي صحابا سادرا عدو ساتو حالا عمل نبي لالني إرى أجائبني لما أنجد إسان لما سيوني سندو ما لي وني كنا جاني فكانت سببا في إسلام بعدهم قرينما حال عمل نبي محمد لالي سببا سني إسلامه فلننظر إلى ملك عمان المعاصر لرسول الله صلى الله عليه وسلم موتي بي عمان عمان ما ماتنا بر ملك عمان خقاف نبي محمد سنجر صلى الله عليه وسلم بلچا بي عمان خقاف نبي جرو وهو الجلندي جانين جلندي جانين ملك عمان نبيتو عمرو بن عاص تيرجي رسالات تيرجي اكو نجاشي تيرجي كما امنتي دا اسيامي الذي انبهر باخلاقه حال نبي محمد اجايبه اتين دمي فقال جي والله ربي تين خخدا لقد دلني على هذا النبي الامي واني نبي امي اكهاتي سدلت تجرو خن كتبني خن بريسني خبرون دبف خوان نمني بريسه دبسو دلبسيسو في ديدو في اكسي بر معجزه النبي صلى الله عليه وسلم نبي وي فلسفه دا فلاسفه مي بر نما فلاسماتي مي بالنبي صلى الله عليه وسلم وانسي اجايب سسرى عرب متنهم بريسو وان بريف مزين دبسو بر ندبس نبي الأمي جلين أمي جمال خكا هاتي سألت تجروه تو أكره كرامي نبي ينسون وورك أرأي قرته قرته في تودا نبو في دينه في نبدي جسون خان كتبني خان دب في نزون إذا نكون أي سر أي جت قوة سا ربي براي سبحانه وتعالى أكسي جتون خان معجزان ختبوا في دبسو واللالون نبي في معجزات ري نوف امو اي بي ده امه محمد اكسي بيغا دو ما النبي كان يوم مي لا جيني جيتوتي وبرد اصلا اكسن سيمبال نبي في معجزات ري نافيسي في امو حنقنا اي بي تلقاو ارينا لقاو والله دي موتين عمان سن لقد دلني نقجيت على هذا النبي الامي وني نبيي خنرت نقجيت نبيين كن اكن اسفد دوناتاسيس خيسا تكا أنه لا يأمر بخير خيري تكتنا ما أججيتما إلا كان أول آخذ به درنا ما خيري سند لبوتي تاكا جيدو أما خوني حالا خلنا نكر تامي حالا فريد من نترى كون تين واني ترى بيزر تيني حاسوي نوفي واني يقبيرو تدي بني هج جنو غرا غرا خانا جنكي نبير خانا جنكي نمو هقا كورسي خن اي مسكينة والله هو قال لي انجيخن وهجتوت ولي قبل انجيخن لولي لولي روم اي روم اي روم اي روم الا حول ولا قوه انا كدت انت هي اجايب هذوك قال لي مسكينه والله جيد ما لي روم ان سي ترى بيزر رسيد وفخول هو جابك كرسي تي دي بيت زيرو ديبو مالتو كان بقول هو مالتو كان بقول ما لي بقول ان فكان هو روم اي مو سنا لولي بلا بوسه مال جنيني اي مسكينه والله لا حول ولا قوه لولي بلا بوسي مال جاريري بلشين سكاري لولي بلا بوسي موسين لولي بلا بوسي تجاجي لهوا ساخنو لولي بلا بوسي بورو يوغا دچان اكسمدو نمتيكي تاي اساني ايجو مديمتو اساني رار بوغ اسان دو قال انجي رادو فزن غيو بدو كما وياوين وياتو ون النبي يي خلر را اجاي بيدي وان اتنما اجاجي ني دلاغا دي شوف حال لي خلد نمني افاني ناسو تيف سجل ديبا نمني حجيتي تي اتبل حاسوت ني اتو بنمني
Ogguma ati tarabeza da kasir rom ite kursi khani dusan namni ke insa wal tuke je chajra e miskina wallah asin di gamne wannuti wanni nabiyyi khanarra ajai wan ittinama ajaju ufif talakaji taakaji wan bro da dabdu malaka mi ati taakaji inji taaka talamani wala yanha an shay'in wan takarra naman dorku إلا كان أول تاريخ بي له أفيف وان سندرد إيسا جدو وان إرى نما دور كسان أفيف درد إيسا جدو أقول لك أقول لك ما أنت بآمر بخلق حالتك أتي نمت أجج خمتاخيت هجا نمتت أتي أجج سن وان سندد ملين تاني جدو أبي آنون كيبلن تو أبي أماد داو didde tabi umtum futu tanab ma uridu an ukhalifakum ila ma anhaakum anhu shuf anbiyana kanatu abo wanin amar raisin orku khana ufi de bi e hojjatum fedu wanu mallu hitiya firra fagadur rain isnille fageisene akkanama muslimat akkabarata muslimat akka hojjata muslimat akkanama sheikha muslimat akka imama islamat Duri baki firai gambar kahana. Wanin an itti ajajha fudatum tu yajet ati duruan seni tujatukur. Wanin an irad or ke namni raha fagatu yajet ati duruan seni raha fagatukur. Hasanul Basri yonin tu kogorubat rahimahullah. Gabroni guyunu fani sheikh nukun sheikh Islamati sheikh makati mi sheikh adugati sheikh makati mi sheikh hakati mi. شيخ ما مقاتس نجرتي بابا شيخ ما ارغيتي مين شيخ ربيتي غيو دفني ركوتي متى يا شيخ امته خنت نوهمي غبروتا جرا ورغافسن غبروتا جي انت جرا امني خنا نوبل سومسو امني يا شيخ اسلاما حجي الددات نمي غريل نمل في اللالو بي شريان اسلاما سلا نمني غبريكي تو كويس براتاي وانو في نيات الرهانياتسو وانو في عفته الرها اوسو Huji innin dandeen yetti akkan ajanjeja Nabi sallallahu alaihi wasallam. Namni gabra ugajan akka harreti laala. Miida mani sheikha khanatti guyyu iyyatan dufani. Sheikh ummatatti nulallabi rabbi ji dumne. Haanu bilisomsani walabumma haanu khennani. Ture sheini. Guyya tokko minbara rabbaye khutba karae. Gabroonni kun akka bilisomfamu. Gorsa hime namni ugga inni minbara raga buye jumma salat. غبروتا اسجرو هند بلسوم سنبو يا شيخ يا شيخ مالف نوراترتي هم خناو نو غيتوكو جچتوكو اكنا امن نكون ارى قراتن ارغني وني غرانو نيات غيوم دروستي من الراس لانو همته قاته ولا بومني يا شيخ مال نوراترتي يا جران وانين غبران بلسوم سن هنقبني وان سولي قرده ولي قرده تين تياف بيته بلسوم سي هوغان امتتهمو قلبي امته ربوته يجي masi gele yo abba manatat wan biro yo dabdan jartinu mo futani mi guyato ko rabbi fel majete ma ustambo sagandi she ibrahim ko fanga ndaka mi gele an wa harar ge tile nagar re war kana mal tu kumbi afan sin kaye je barsisa debisan kenni ne duniya gubba esgira nigira duniya nigira de hono khara ganda mal jani ganda sabat tanya jira ni jira anargetin jira fuda ni khayel damon khayel da ilmo yo horun khayel tani irratiqqa bulchinsa mati tanabar irratiqqa bulchinsa mati tan wan ufin hojjen muta khaytitin ajajayojit sijara ufi tuta mutan sijara nugin yojit e miskina wallahi ufi jima alam fata jima tugin ugo mutan si akkeisa mutan si fakkatu ka badirkama dufe bala fudi afan ka tadis dis يوغوت مال جاوجا كرام اي مسكينه تكا تبني كنا دنيا كوباجي تبا جانين كنا تبا جانين جارتي تولين الرافيت قاجي لومين الرافيت تولفتو الرافيت هو هند الرافيت تيتي مو زيرو جير اي جير كتابي كنا دنيا نجير دنيا بولچين ستيكا خنا مودا ديسيو بولچين سو ما خنا خيستي جيتي خيتي في هوجين تي والدبنان at zero ta kasib
مجان سي أججم انجروا هنو أتون منغوتوا باباجي نولا ملكم جبدوتنا لا فكا جبدوهم واو يارا ما دي رواج الرداي قربان تكو إسلام خا إسلام يسي منغو دوغن داتي قويا إكل فتني غا وافان كايا تجارسي مجان نمتجو خنس برو وطار هو غا أزانا خي مسجدك إيجار إنمو في تاية كمادو لا لك جلو تاتي مسكين ما كرا قربا كنو دوبا ديبو دوبا ديبو مسجد الرافين ننس جارتين سا لولتتو قربان هن إسلامين مسجد اللين دقو أني نمان إسلامين نخني تنجد تي لولتتو من قد دون جدو تباد ما لي بورا كون تيسر هنو مسجد اللين دقو نلين آجاران أتي بوكم يا جاران أني ورني نقبي نمتجنا إسلامي سيخنو وفي تائك ما أنا عندي ميجا أنت نوان ندي بيجي أكنه وقرأ بي أكم يتحال لي هنا ما نتايا دي مي دراس لا نويا سيني دي منا يوجي نمتكي جلو من دي مو نخاسي أزاناني يوجي أكاسي ترد إهاتا مو دي مي صلاة خطو يوجي رد إهاتا بلسو أما سي قالي حال لي خن شيخ قفامتي إمام قفامتي توكو توكو نما نمني إرتك أجارتي كبو إلمان كبو حالا خلا يوم كباني جرون ساتولون دنجز وان إررا لور كتو إررا إررا فقاتو كب وان إتي أججو دورا نمه وجتو تاو كب نمني حاسا فان إررا وجيت تر أمان حاسا ورر وجيت ورر نمه حركز حاسا ورر وجيت ورر نمه بوت نبي صلى الله عليه وسلم ويا هديبيا عمران قد اجي غرام مكه ديمو قريش مكه سينو دوركيت انا ما وجي جرت موك انا نما فطرا في قوم قو وسواس نفدو لكن وكلامي كل كلام اسي قال هدي خايتن وسواس خلا اما سي قال بعدن حديبيه مكه سينتو جني دوركان ان سينتو يرو مالي دفته حتى تملفن قبده أبسا سينون دنديسو دورا مرين نبرا قو قبضي توري ودو مرياتين دفته سينون دنديسو جنين عربان نحاسوا محمد نفيف نقر قرين كعبا سيني توافي قريشي إرديمي جاني سينون دنديسو جنين هنگر ملا مكاتو كتغن ايقاتو هيا هاتو جاني أما تقفو سينتا باي لمن مو شرطين ويا صديقو فبولتا ويا صديقو البلون قبضو غرادين تيسان كالكاخي سابون قبضو أولاقا أم بتون نمني توكو بيا مكة رايو إسني وجي به توكو فوتني دي مود أبو نمني إسن جلتي إجا قبته أسكوبلاي ممال جنين ورطو كانوا قرابي نما أسكوبلاي ممال جنين ورن نما أوفزن أكسن انتاني نم توكو إسن جلتي مون قبو أولاغاتنان سنتان جنين أما تروف دير كسيفته قريشين شرطي سر دي بيفته نبي فاصل الله عليه وسلم ورن أمراه لتيرو خوتاني دي بناجي صحابان تك كان نبي درو غيان نبي درو ابا ني حكا غيا سنين درو اكمتي ودو حقر جرو امه دوما حناجت كبر بجلاد ابن جي عمر اسفيغي تفيغي الست على الحق حكم رنجرت واد نبي صلى الله عليه حكم رنجرت ابي ايه جرخن در رجرامي ايه دوبا كمتي وان زيرو تن بين غدا حنا كبني وان زيرو تن سودان عمر اني حقر رنجرا ارغم ربي تي ربي خيان كلفو umratan asumadda badda mata khaysani asumaha dadda beylada wan demtani fi asumak qala hudaybi yotan radibi aje nabi sallallahu alaihi wasallam akami qalla bakitti qala makka bakitti haddatan mina bakitti qala mina akaro garabi akami asikalla qala usaydu bata ilamni wallahi dubbi guyasari dubbigu yasani bagarabbi kisinjiraji zin aminji bagarabbi guyasan sinjiraji sahabin to kwakije anush aman tumau shakuri ade guyasan inna shartin ulagan qureshin funyu qurqurin nabi fafu da kiftisun akisini tul fatura namiti dikan kun dafe wan hubatu darasoni ori ani de kiwole girgirese apa je nabi sallallahu alaihi wasallam سولين سول إسلاما هو قفولا قال أزديبيان إنا فتحنا لك فتح مبينا قرآن جوب ويدوا أي فتح جان ما الفتح ما تيتمتون ما الفتح هذا هو الفتح جاء النبي صلى الله عليه وسلم فتح أقاتي بيه
فاتي ولاغازي غوتت نبي عليه الصلاه والسلام واغري نمني غري فغي سلالو بك نمني غري امموونني حواسه كينكيو مال ونمال حواس امتي ركونو في حواس ما قفامي سياسه اللي غفله نمرى قري هوكل جي زيفت نمني توك لفدير تولالا نمني توك مو مسجدو هنا خيسلالا هنغرم اول دبي بنمني جار ساجارت اللي اول للين هنغرم اول دبي بي فغي سني لالو في غباب سني لالو دوغانا نمتجو هون غباب سي لال غباب دو ملين ارب لالو دي جي تي بي بي وان غباب دو قف ارك هنغزي دنديتينسا نبي ام صلى الله عليه وسلم وحي اتقول اما وان فغي سي لالو صحابم شينوني وان هنغس النبي درد ابن سومنا سومنه صدقه صدقنه يا ربي كفارن را غدي جنني دوبين فالا سالتا ان فتحنا لك فتح مبيرا ونن اندمو خنامي نبي دوبين ابدي جارتيسا ام سلمى بر اول سينه دوبي اجايبا نقبته تكا صحابان كي يويت اججه خا ارا رنجيتو تك ربنا غسيل يا رغم ربي وان اتي انسان اتي اجج خنا اكه حجته نفيتا جتي جارتين كي هند يبدو بيت جارتي هو مدرفونو وان اكاغرن قبل ربي نقبه والمكر ملي جارتي جارتين روغا جروتي بي جارتي روغا جروتي روغا جرو قبين ليدا روغا جرو دين ليدا روغا جرو سياسه ليدا جارتي ديغلم نفيتا اكد لغنجتين اين انفرج ايم العرب جاني نمتين توني ام سلمى جچون ايم العرب جاني حرملا عربا نما بيچاتا وسيتو مغبي نم تكون دبسني وريغه خيقلي متا خي حدد جتين نبي غدو مبي متا سه حدد متا وللراحال لجني والحلال توديات جتكم لي ادو ابلي والحركه كبنو انا درو حدتا نمني حجير رقبه موجج ماجتن بس ني قال ركون تين اك حواست اللي اك ديني تله رب ما نباسا رب ما نباسا ركون وان اتأجنيو وفين دلينو اكره قرابي دل موسينا رادور كوخون خا بيوير ريخونو دو ترابيدر واني رتائي كورسي خنو هقو مسنو كورسي سن اكاد ابو فيو اتخنن وما خناو غيرو رادابي جاني واسي واتخنن اي سوان نكنابي تاباتي نقوان سيما بيخيان نما تقو فيمي نقواتو تنادو وان اتي اجج يوفين دلينه ابدا وجين اجني خفيت امبو نبي كينك وني نبي محمد رانا اجايب ينم تيجي بي عمان موتيجي سو وان اتي اجج وفي بدر دلك وان الرادوركو وفي بدر الرادور كما تاكجا لما جاء اي مسكينه غندخنا ولين جبنا ابشيرو لين جبنا تن صدفا وانه يغلب ني انجفتا دوله انجفتا فلا يبطر من بطره نجد شوف نمني انجفت سلا نمن ديچزو نما مال جتنيني اول ان تومان انجفنو نمتن دغمو بل طبيو منما دي خوني يو خفته چبت گد ان توما ستن دغمتو ني نغمت ال منما تو كز ني انجفتا من بطره نجد اكرم انجفتين فكاتو نغم نورمال منما دي وفين طول ويغلب ني انجي فتمل لدا فلا يدجر ابدين كوتوجد لا الايس يجي لنمري كده بويا انجي فتمت هنا لا نالو اكرتاري اجي تشبني وانا بنسي جون دغي زري اكسيمي ني انجي فتما هنا لا نالو ني انجي فتا هين بتران خنا عجائب جي حالا نمت تخنا را وني عجائب تنجي بر موتي عمان جابر خنا عجائب ميك افرجي افرم اقول ربي سباسا واتكسراني رتي لا افر قولي ويفي بالعهد بايلما بوتج امس وني اسرى جالا بايلما بوتج نتي اما بكيت فشل ايش بكيت ربي ندلن بكيت ربي امريتي قولم اجيز بكيت الى امت اللي ربي ارار فتو ددم بك بايلما دي بوتي اين يوتو بايلما جيرتي ارغمامي يها بشاكا ترو جاني مكماي سفو كتاتو كنوتي
nama sa'a afuritti yaamu sa'a lama yaamu sa'a afuri yaamu deemtu sa'a lama jettaan afuritti kadhufu beet shalayde waan jidduu tana jiru fixatte yoon hangana yaami hangana naa dhufa jenne yaa bashaa qaxaro janii nutti himmattante mummattan himmattante mummattan nuti illee sanuma jaalannee fudhannee bara mal mal waan biroo barbaadda tanumaa isiidha eenyu mee dhiiruma bahi lama guutu naaf jedhame nama tokko mee namuma tokko haa sa'a hujiirratti sa'a lama bakka hujii jiru sa'a hujiif ramadam bakka hujii taa'u eenyu mee guyyuu uzuruma himan ترانسپورت شجر من لا حول مسكينه والله والسوسبينه والسوسبات مسكينه والله باي لما ديغودا ونمتي خوفين سدينك دي خوفين سجرو جرينيا خوفين سهوا ثم نفيد باي لما ديغود شركان تكا كامباني جابان تك اما صدوم خيسا بابور سيدا غيا توكو دقيقه شان حنقتي باي لما بكتدوف اما صدوم ابي دقيقة شن برخرا خنا باسني عثمان كدي باجا جسرا اولي قد طات جاسيت يعني ما خينا رمضان ميج خسا دقيقة شن تخرا خنا دبروق او ساعة سنه ساعة امس صدما خيسا كامباني سن غيا توكو ركو اسا مدت دقيقة شن بودال ميديا ربي امته ديفه ما غافت ابانكا وري كامباني دوغورا دقيقة عشان إسن الرا دبر سنة سري ليفه ما نقول إيه سجرا نوتي إيه ستي بينا وارا كسيزو ما تيجاله ما أكملنا إسلامات وقت حالي خن يوم نخيس سجرات ريفو ماله ولي جنة ولي قال دكو قرا نخيس سجرو حال النبي رتي والكت أي فنا جنة صلى الله عليه وسلم كانوا كلامي باي لما خان أبا فيتيف باي لما سيد باي لما نخرب بيتي ماله خنماتي أبا فين فاسينو باي لما قول نيها أركم نمي برونو لالتا باي لما قول وينجز الموعود وانما باي لما نما قوت وأشهد أنه نبي جنم تجي رقم بها نم تجيخ النبي ربي تجي أمن يجو مالتو سا من سيسيم مالتو من سيجران حالا في عمل وجي أبتما الله فرت أرقمت هجي نبي خيان محمد صلى الله عليه وسلم بيا إنجليز غوفنتري مو مالجاني مغالاتك غوفنتري مو مغالاتك إيه نما توقع أرقم مقاساهي مو فلو أما منسا وجيتر ري أقربا واقاها سينو إن شاء الله نجو نملي ومخجبا خنا كما تبار أكنا قوة قبابا يوجو لنجت إن شاء الله وانجي التاني مياتي وفيت نيجي التابان إن شاء الله صوباتا كاجرة تجولنو برتي دو نما جلت هو كمان عباد بابا وانا كنا في الدو بجولن جت لكي ان في دودي يو في دون ديم يوم مول في دودو كان كفي دوتات اين في دجي جولن اكما ات اتخجب دي صبو سمبرتوتي وغل لي يو تيم تبرتي دو ار انقبو ان في دو ويان ارغد نيم غدا اجي برسيس برنوتا خد مال جاتو سر رابرتي أما غيار قتني قدا غيان كم نقول وجه كتير بيجي غيوم ما أكن نقول مارون في ديلوف هو قال سجلا بويان صوص صبدة مارون سي في ديلوف إم في ديلوف بابا ما إم في دين هو جانا مرة كتير كيجيب ده علمه تكو ثنا دي بتي أمت كيجيب لماني إيرك كيجيب ده بتي كو كاتي يتي يا بابا تي يا هيا غيا بيروت ينقول أيتها أمت كيجيب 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 أول لا أنت كيجيب مال تور ركوا ثنا خيس يوفي علمه ثنا ليه بلس مال في تينكيت TV بنيت أكنا TV بل آخنا نمني أوافا كعبا خنا أجر سيسا جرى TV دي برا دي برا بكسون TV ببل آخر توغلال TV دي كا كمنظرة خي يخنا وصون تين إسكري ببل آخر خي توغلال دي برا دا بي كنو كنا وانا كلا إيه مسكين خنا بجي يورو قبا كيخون برا دي يا بابا بكتانا في دي جتين دو إن شاء الله جين دو شيخ أبي إن شاء الله سن في دي نما ايج زمن دي توري ايج زمن دي توري ايران فتي ويسين غيا تو كوما سي تهاجمت بابا وانا كانا غدي جت ان شاء الله جن ان شاء الله كون دي تورا ان شاء الله جن جت ابو دي قال لا بابا ان شاء الله ني تورا ان شاء الله جن جت مالي اك حجي سن راتي توري سن اگر اگر ما غرام هنجين كن بابا ان شاء الله كون دي تورا جت جت onun için ahi mi dedi internet diye tekrar kanan dedi oga bayılma sen
bailama deran sein ummi sulaimi had anas dubarti araba je jabdu be khijarti abi talahad anas yamte guyato ko nabi bi rasulullah alayhi salam anaso khotu wayi si khanna jete anas fi gadu fe timira to ko khannite ya ummi sulaimi je nabi sallallahu alayhi salam oso timira khana mucha khana khannu batte sila warra khijibu khaysati galbe famte je meka nuti jolle amma yamne tumat khijim khotu wayi fudatta je net demi wan san fidi je ne erkina duba mali gudisni kala mali tarbiya rakala eshi tarbiya kada khijibni khijiba mananama egale jalqabara egale namni abbani tikhijib ilmo satizni khijibatu inni zogo gudad ilmo tikhijib si qarazid suni zogo gudad ida matin tetun matu khijibata mati shawada tafarada mati kasgotani gudisna dugarra dabadda bailama sentan tikajetani disna guta wan hingundemo bailama sentan maga arra asirati damne nutti dere sanin debinu akaboruna min jenne kana wakalabi saa she abrahim darsin taatamira e galamti e saddabati she abrahim fa amurtaysa ani gana sam akiratin deema amadura sagantan nafin kendemne taarati fiyo isni derate jirate sorry I'm sorry assalamu alaikum